ڳالهه چوان توهان کي، ڪاوڙ ته نه ڪندؤ؟ نه. ها چئو، ڇو ڪاوڙبم؟ وڏيرياڻي، مڙس زال لاء ڇپر ڇانو هوندو آهي، پر توهان الائجي ڇو سائين کان. ڇو؟ منهنجي مڙس توهان کي دانهن ڏني ڇا؟ نه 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 سائين دانهن نه ڏني آهي، پر الائي ڇو مان محسوس پئي ڪيان ته ڪجهه ڏينهن کان وٺي توهان سائين کي ناراض پيا ڪيو ۽ سائڻ مهرو کي خوش پيا ڪيو. سائڻ بانو، ڪجهه عقل کان ڪم وٺو. توهان کي خبر آهي ته سائڻ مهرو توهان جي ۽ توهان جي مڙس جي وڏي دشمن اٿو. مرادي تون هن گهر جي نوڪرياڻي آن ۽ نوڪرياڻي ٿي ئي رهه. اسان جي وڏڙي نه ٿي، اسان کي نصيحتون نه ڪر. نه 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 وڏيرياڻي، منهنجو پير توهان جي جتي ۾ به نه پوندو، پر وڏڙي آهيان نه، توهان کي صلاح ته ڏيان ٿي. وڌيڪ توهان پنهنجي مرضي جا پاڻ مالڪ آهيو، جيڪو دل ۾ اچي ڪريو. مرادي، پنهنجون صلاحون پاڻ وٽ رک، اسان جي گهرو معاملن ۾ ٽنگون نه اڙاء. وڏيرياڻي، مان ته تنهنجي ڀلي لاء پئي سوچان. وڏيري سالار خان جو مون ڪروڌ ڏٺو آهي. مون کي ته اهو ڊپ لڳو پيو آهي، ڪٿي هو توکي طلاق نه ڏئي ڇڏي. تنهنجو ڀلو ئي سوچان پئي آئون. زبان بند ڪر، تان هلي وڃ، ڪور زباني. ها وڃان ٿي، وڃان ٿي، پر هڪ ڳالهه ياد رک وڏيرياڻي بانو، منهنجي ڳالهه ٿڌي دماغ سان ويهي سوچجانء، پوء توکي خبر پوندي. هر ڪوئي مون کي پيو نصيحتون ڪندو. ۽ ٻڪريء جو مقدر ڪاتي آ. غور کان سمجهين به سڀ ڪجهه ٿو، پوء دير ڇا جي آ؟ سالار خان ته توکي هونئن به اجازت ڏئي ڇڏي آ نه، پوء دير ڇا جي ٿو ڪرين؟ ويهي وقت نه وڃاء. وريام تڪڙ نه ڪر، مڇر ناهي مارڻو، ماڻهوء جو ٻچو مارڻو آ. سوچي سمجهي قدم کڻبو. واهه ڙي گوهر خان واهه، سوچڻ واري ڇا جو آ، سدوري وري ڪهڙي ڪليٽر جي ڌيء آ. مون کي ته اهو سمجهه ۾ نٿو اچي ته ان ماستر بهر کي کوٽيء کنيو ڪهڙي آ جو پرائي باهه ۾ اچي ٽپو ڏنو اٿئي. گوهر خان ماستر کي کٽيء کنيو آ، هاڻي چئي پنهنجي قسمت کي. وريام هاڻي هل ته هلي ڏسون ته اها سدوري ماستر وٽ ڪيترو محفوظ آ. اچ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.